ضلع کیچ ءِ دمگ بلیدہ ءَ گوستگیں روچ ءَ جے یو آئی پاکستان ءِ چیردستی ءَ بلیدہ ءَ روانکے کشگ بوت۔ روانک ءَ بلیدہ ءِ دمگ الندور، میناز، سلو، چب ءُ بٹ ءِ دگانی سرا گشت کنان بٹ ءِ لیویز تھانہ ءِ دیما اتک ءُ زہرشانی درشان کت۔ ریلی ءِ سروکی جے یو آئی پاکستان ءِ بنجاہی راہشون ءُ گوستگیں سینیٹر ڈاکٹر محمد اسماعیل بلیدئی ءَ کت۔ ڈاکٹر محمد اسماعیل بلیدئی ءَ مھلوک ءِ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت کہ لین ءِ جیڑہ، سیمسری تیل ءِ بیپار ءِ سرا بندش، ماڈل ٹاؤن ڈیولپمنٹ پروجیکٹ ءِ کار ءِ سستی ءُ دگہ السی جیڑھانی سرا اے ریلی کشگ بوتگ۔ آئی ءَ ریلی ءَ چہ تران کنان ءَ گوشت کہ بلیدہ ءِ مھلوک بجلی، اسپتال، اسکول، واٹر سپلائی، روڈ ءُ دگہ بازیں جیڑھانی آماچ انت۔ ماشاءاللہ، مئے احتجاج الحمدللہ دو روچ ءِ کالا باز کامیاب بوتا اور عوام ءَ ساتھ داتا، تمام بلیدہ ءِ مردم نمائندگی بوتا اور ما احتجاج ءَ وتی تمام مسئلہ پیش کتگاں۔ ما یادداشتے ناظم ءَ را، یکے کمانڈنٹ ایس پی ءَ را، آئی جی ایف سی ءَ را، کمشنر ءَ را۔ انشاءاللہ تعالی اے مسئلہ دیما حل نہ دیاں و ما کامیاب بوتگاں۔ ادا بارڈر ءِ مسئلہ ایں، ادا کہ مردمانا تکلیف بوگا ایں، 10 10 روچ لگی، بارڈر ءَ مارا سہولت بدیاں۔ ادا بجلی ءِ مسئلہ ایں، بجلی باید ایں مارا مکمل بدیاں۔ ادا لیڈی ڈاکٹر ءِ مسئلہ ایں، ادا ما ٹاؤن پلان ہمیں درمیانی روڈ ءِ مسئلہ ایں کہ مردمانی مکان اور دکان کانا معاوضہ اور زر دیگ بہ بی اور ایشی روڈ ءِ کار غلط بوگا ایں، ادا مٹیریل غلط استعمال بوگا ایں، ہاک ادا مردم آرگاں کہ آ میرٹ ءِ سرا نیاں، آ چیک کنگ بہ باں، کمیٹی دارگ بہ بی۔ بلیدہ تربت روڈ باز غلط کار بوگا ایں، آئی زر ورگ بوگا، آئی واسطہ کمیٹی دارگ بہ بی اور ادے تعلیم ءِ واسطہ بہتری بہ بی۔ و انشاءاللہ تعالی مارا امید ایں کہ اے سلسلہ ما حل نہ دیاں، ما دیما رواں اور عوام ما تنہا حل نہ دیاں۔ انشاءاللہ ما اپوزیشن رولا مئے قانونی حق ایں، ما ایشی ادا کناں انشاءاللہ۔ آئی ءَ دیمترا گوشت کہ ما امیت کناں کہ سرکار واکدار بلیدہ ءِ جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ حوالہ ءَ دلگوشی دیانت۔ گڈسرا آئی ءَ گوشت، اگاں بلیدہ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوتاں، گڑا ترندیں گامگیج چست کنگ بیت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، بلیدہ، کیچ۔ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔